ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ውድና የተከበራችሁ ቻናሌ ቤተሰቦች እንዴት ናችሁ? በቻናሌ አዲስ ሆናችሁ ላይክ እና ሰብስክራይብ ኩሊ በየሚን ላይክ ሼር እያደረጋችሁ አበረታቱኝ። ዛሬ በስራ ቦታችን ከሚስ ነው ቆንጆ ዶሮ ወጥ ሰርታ ጓደኛዬ ከታይ ማለት ነው ጓደኞቼ ጋር ሰብሰብ ብዬ እየበላሁ ነው። እንብላ። ايوه هات لها اشبك بس اللي تاكلي بسم الله صحن هذا لا حكيت معاكي ايوه هات اسكت لها هات لا صحن እናንተ ጓደኞቼን ትቻቸው ልብላ። ቢስሚላህ يمكن تاكلي لا لا كيف معي والله خلاص بتحطي لها ها هات الدجاج زي ما يبغى. حرام في الاخير يتوسخ عرفان ቢስሚላህ كيف هي قالت والله كده حبيبي يسر لي خلاص قربي لا لا ودي خلاص اللي معتزله انا ترجع انا ما اقدر رحمه سيبيها ما صحيح شيء والله مو زين بس لها الدجاج حرام هي ما قدرت تتكسر والله شيرين ما تاكل رحمه خلاص كثير اول ما حاجه ችግር አለባችሁ እናንተ። አይ አረቦቹ ያስበሉና አሉ እናንተ ኢሪ መብለ የለ የኛን እንጀራ እየበሉ وفرنا على كثر ما شاء الله يا انا مش هسويلكم اي شيء ሊና ላስገባት ሄ ላስገባት ሊና ولهم تعالوا كلوا انجرا እኔ የሀበሻ ልጅ ነኝ ጉዲ ለهم ثاني ما في ابيض يا حلو بسم الله بلاك البيت بيجي ولا فينوني لا عليكي لا انت ما قلت شيء تصادق تصادق ما يسطيو ነገር አለ ኧረ ዝም በሉ ቪዲዮ ላይ استغفر الله العظيم انت حلو أنا ما أحب تاكل كلمة. ايوه هذا فاطمه ما تحب تعال تتكلم لا يعني كيف أنت كنت تاكل كلمة؟ خلاص يعني متعوده هنا الناس بقول بدي ربوتها يدو ما وريح فاتش مش عارف شوي ايوه حتى اذا فاطمه هي بس عشان تاجيل مره ايوه اين انتم؟ هنا لا تقم شنو تاجين زينتي بي ودي زطين انقلال ما شاء الله قلط قل ايوه الصبر على اللي مشار جدا እንዲሁ ሀሳአደይቱ የኔ ድምጽ ነው እንዴ ያለ የገባው ስሙ ወዲያም እንዳትሉ 9 እንቁላል ነው ላለው እንደው ኮሜንት ላይ ማለት ነው። ታዲያ ሰዎቹ ስንት ነና 6 እኮ ነን 6 ሲል 9 እንቁላል ማለት ነው። ከዛ አረቦች ማለት ይሄ ሰው እየቀመሰ ቁጭ ብሎ ሀዛ ማድሪ እና ከዛ እየቀመሰው እንደው አናውቅም ስሚ معلش شيلي يدك كاميرا عشان يشوفني بالله بالشرع የፈጣሪ ያለ ሳዳይቱ ተከታዮች እንግዲህ ቤተሰቦቿ ሆው እኔ የሰራሁ እሷ ትበላለች ማለት ነው። አያችሁ እኔ ነኝ የሰራሁት ይሄ يا بس البيت ما وجه تشكاره يا يهبط ታዲያ የለም ወጥከበው ላይክ አድርጉ ለባለሁ አይ اريد لاكي دين رحمه ተገትራ ላይ لاكي دين ይተዋ ያንቺ ይሄቱም የኛው ቸከታተው ታያለሽ አካፍላችኋለሁ ብሩ ሊና ጋር እንሰራለን። አሁን አያትች ጋር ማለት ነው ጋር እንሰራለን እንከፈላል ብሩ ሊና ሽራይክ እንሰራለን በያ ጣም ሊና መሐመድ ጣም ትላለች ምግቡ መስዋዕት የጠየቅሻ يسوون ريا شكل ماما كأنه ولا أول مرة لينا كذا تاكل أكل حبشية أول مرة كذا تاكل معنا
دايما انا حطها كده بيدي ما تحب يعني عرفتي دحين أحب رحمة وط ولا انا هو صوت الجمال بمن اللي جمر الجي زيلم انا لله ضروري تعمل ولا انقلاب وط صوص أقرب ويني كجلب ايوه اقرش ولا كده نور أياتها تقرش ولا كيالي مصرف أياتها قديني أقرش ولا أرى من شنو أرى أنقل على ناشان تبيني بلشلوان عربي وزينها لك يوم بزيها كده بزينة زينة ناش ايش هل بدك وانت زينة أنقل على ناشو ኧረ ወላሂ እንደ ሶስት በይ ይቆጣሉ ቤተሰቦቼ በቃ ልውጣ የዋሰጋሽን እያለች ኢትዮጵያ በሄድ እኮ አሰሩኝም ቀድሞ ዘመዶቼ ከዲያልሻል ነው የኢትዮጵያ ሰው መቼ ወዳለ ታሪክ اليوم طعم كل ثاني كل في له لا اكلت هناك اكلت مكمل طيب يعني مثلا يكونكم مسكينين وهي ما ينفع جايز እንዴት አድርገን እንደበላ ነው تسلم يدك يا رحمة شكرا يا رحمة يا زينات هذا سوت انت كمان يا فاطمة حبيبي كمان والله ما شاء الله تبارك الله هذا أبوكي በጣም አጥማ ነበር የሰራነው ሆነ ለመናገር በላን ጠጣን ያልቋል ወደ ሄደን ያደስ እና የኔ መሳብ በቀጣይ ቪዲዮ እስከምንገናኝ ሰላም አለይኩም ወራህመቱላህ ወበረካቱ። ከዛ ነው